حموش تجمرنا يوم أمونغو سبعين سبعين سبكيدان أتي الجام سبعين الجام سبعتي أتمواقراوي السرارعة نعم الله نحدر زلوا أبز حالة جميرنا يوم نيرنا صحف قدسنا حف كان بنينا مو تقول لك زين قبر مسكبرنا في كلام الله كيدنا زمت صحف قدس زي ناتيو تتعبوا تصحفوا زلوا كل دما قال أملاخ كم زخانة بملوك لبي يا أمنوي آمين الذي إفسون معرف حموشته كابتوسي إسران كريتن جميرنا سكع سلاسان حدن إنا أمبينا يوزلنا زحلفة الذي إذا قدامي تكفلي سلسته تغس زحزت تغس إسران كريتن تغس إسران سلسته تغس إسران أربعة أتم إزاز سبيتي نسبعي كدانا أتكيرو زاربيم كاب إسران حمشتن تلستة تصمالتي إسران شتشتن إسران شوعتن كا حلافنت سبعي لما نتحلافنتو نسبيتو كفكرا كم زغنة مئزازن مفكارن زبل ملأختي إزرنوه مالتي حبيرنا خلم بوينا مو نتاج حلفت جمرنا يا قرب والسخم سبلنا لا أبتناي سبعي حلفنا كن أتوينا تناي سبيت حلفنا كن أي ودانا يون اللونا كمتي هاريا باولوس عف وزرلو نخلو اتنت بتاع كنريو منتي من كيدنا بحاله مالتي إفسون معرف حموشته كاتوس إسران كلتن جميروس قاع سلاسان سلستن كمزجيرو أميت ولو كمتي كريستوس الاسم محبر زخانه نسو مدحان سقاو خايو سباي كارس سبيتي مو اتنا نستي كم نقويتا غيركن سبوتكن تأززو كم تتا محبر كريستوس تأززو هم دما نستي سبوتن بكلو يتأززو كم كريستوس محبر زفكرا اتم سبوت انستقم افكرو كريستوس بقالو غيرو بمحصاب ما يمسات ليا من تقدسا رسحات ويس الطار ويس كان الزمسل زي بالله بزي منكب قدستن كبرتن محبر غيرونو من تقوم عينو رؤسو بجا هابه سبوتون كمو نتنانستم كم سقوم غيرهم كفكروان يقبومي ساب نسقوه يمقبون يكنا خلون نمبر حدقوا زصلقو يلبون أكلات سكاو سلازقنا كريستوس كون محبر ويكنا خنالو سلاز سبعي أبون أديون حديقو بالسبيتو يلقب كلت يوم من حدا سكايوم زخون زمستير زي عبيب أنا قنا بناي كريستوس محبر أفلو الله نسخاتكم منكم ونفس وكفكم نتاسبيتو كم نفسو غير يفكرا نتاسبيتو سبعايا تفرحايو إلو ينقرنا تسلس جابه حجي أما كنا ترخيفك مقلها قالك أبنا وجابه كلهم دقخي كاف جابه كمهار يوم زبط شحفان لهم مهارنا قويتا عندنا الدنا كفتو أفكارك تأمرات كنري مستير كارك قلة زلنا أو وشتنا زي نرسع وينو حتى ردعنا وجابي كل خبرنا هالبك منفس قدس أما كلنا ترخيفك وأملاخ نتقال ناقلتك وأملاخ أبلبنا صقعه بسم يسوع كريستوس نسلي آمين حجي أفتزح على فيها تنفيقنا رئينا يولنا سبيتي كم نقويتا جيرا سبعا كتزز كم زلوا رئينا انتاي مالت مخانو أفتزح على فيها تنتينا رئينا يولنا تخلاي كفالكا اتمزاز سبيتي بمثالي جيرو كدتا نقرات أمنات جيرو نحاد حدو زمساسل اللو نقر انتاي كم زخاني يرئينا لذي كريستوس كمتي رأس محور زخانة
كمتي كريستوس رئيس محبرو زخنا إلو أتنا نستويكا سبعيكا رئيسي سبيتي وكلتا نجرا مناتيرو كريستوس رئيس محبرو سبيتها سبعيكا رئيس سبيتي زمساسو لنو نجراتنا نجرنا يزولو مالتي الجبز حالة فزرع أنا يو أتنا نستي كم نقولتا غيركن نصوتكن تعززا زبرينا حجها نعو كنقصلو إينا مالتي أتقال أي توصل ريو كم تكريستوس رئيس محبرو زغانة نسخة مدحان سقاوي يلمنا هاريا باولوس أبزحارك زي نتسب أي رئيس سبيت مخانو أفتزح حلفت تزاتنا له حرك زقرت حكي وزئمتنا زلو اتسب أي رئيس سبيت مخانوس مستي اتكريستوس رئيس محبرو مخانو الناس زامده وإنما مساسده إزقرت زلو نتتسب أي رئيس مخانو رئيس سبيت مخانو مستي اتكريستوس رئيس محبرو مخانو أم مساسيرو بمزمادو دما نتحسب أزيو لعل يبلغهم زلو نقربون مسكال أيام مساسلو سبعين السبيت مخانو مستي كريستوس رئيس محبرو مخانو مساسيرو مزرابو نتحسب نابلع لقصو حف يبلغهم زلو نقربون سبعين السبيت مخانو مس حلقة زعلم زيا وي مس نقص زعلم زيا وي مس بعال سلطان زعلم زيا أيام مساسلو إذا مدراو رئيستا دما فتشي ونتسب أي رئيس سبيتو مخانو أي قلصو يكن نتسب أي رئيس سبيت خلالو مخانو كجلس زخيل مسحف قدس كمزل مثلنا اتركب كريستوس مسبح ورزلنا وطرحي إذا زمدنا زي إذا زركب سب أي سبيتن نتزمدنا كريستوس محور زقلت أمر كم زغونه نغلبه امرأة سبعين سبيتن بغيدان منفسها وتركم زلوه مخرى أملاخ زلوه كم زغانا خفلتي كبا سيطان نسب أبحاتي أتاوديه نزخبور ركب سبعين سبيتن كمين كم زبلاشون كم زقلابت رئينا لنا عالم دماء كفرنتن منفسها موسوة سبعين سبيتن أكاليلا حصول نجر كم زخنا جيرا وصيرا أملا خوز يكون ممرحتات جيرا حميساتهم أبالاشاتهم كم زلا نرئلنا علم نتأملا خزدلو ممرحين متكلاتن سبعين سبيتن سبكيدان حششيلا ناتا أنفتو زسحته نابتفقاتن كساراتاتن زمرح مقد مريسا انتفاق تتنقل كل كلا نرئن نسمعن هالونا هذا كذي دك إسرائيل نتمجدي ناي أملاخ حديقوم نتحكي حديقوم بتبعلاتهم زسنعوا ومجدي متكلا كخادم مسجمروا نباريون نبي إرمياس ليهو كزلفوا من كتنقوا من كله حتى أتوم كفلتهم كله كم زيلوا حزبي كلت كفو كيري ناي نفلفالي ما هيوت حدقوم نرأسهم حسبتات ما يزي عقور نمع حسبتات كعيتهم يومو أتم سمايات تقرم سنقلو أزيهم رعرع ولو إلو ينبأ إسرائيل التي ناي هيوت من جزغانك زيابهر التي ناي حق من جزغانك زيابهر اتقالوا خسدلهم كلش نتقالوا تقبلهم بو تقتلهم مقال اليوم نعين هي وفي الفالماي حديقهم اكسيابهت هيوت زلوا قالوا اتزمرح قالوا اتنبرهن زيتو قالوا اتزفوس قالوا اتسلام زهد ممرحيو حديقهم نعو آيات لينانيو نسو نعي كونن نسو زسرح يكونن لما تسكعهم نتني أملاخ ناتهم زخونة حسبتات نسو فالفالي نساتهم كن زرحوا حسبتات عقار كابتن آغيكا
التقبروا حسب تركبوا كابتن أخاخيبهم نعم ممرح إخواننا إلهم كساتيلو كحتسقبلو هيوت كرخبلو إلهم حسبي أداليهم أنا فلفال ماي عين ماي كله كهوبهم هي أزوانا ماي كهوبهم نادلوه نهفكم سنة عايشات كيرهم نعي عتيو ناتاتهم حسب سريحهم نات حسبهم كأخزارف كله نقع حسبيهم سريحهم انت أكبوس زي إكب زفسس زي تأكم ربحا زي كل نجر كم زخانة جيري الزارب نعي حاجة قوم سنعهم كان حسبي نقع حسبي جيرهم سلازي دك سبات نتني أملاخ ممرحي حاجة قوم بناتهم مقدك خدو خجمرو خلو نقع حسبي كمنا أملاخ زعي يكونن هيوت زيبا يكونن سلام زيبا يكونن نبرخ تزلي ما يكونن نتني علم يمو نتفقد زوسد سلازي قال أملاخ أبصر أقرأنا خلو سبعين سبيتن اتخيدان كمي كم السرح اتحادار كمي كم السرح ناي سبعي بوتا أبي كم زوانا ناي سبيت بوتا أبي كم زوانا حلفنت سبيت انتاي كم زوانا حلفنت سبعي انتاي كم زوانا ممرحي نتصور زيابي هرقي عالم نتيجاتو بيت كريستيان كان نتيجاتو فتح قول عزيابو identity نات مننو تطف أولود سلام الزان حدار سقاي زلو حدار زلالو مقرتنا حدار زطفالو سلام زي يقولو خوين مغنياتو نتني أملاخ ممرحس أب إقرأ عالم سلزر وجزوته محبر الله كا للدحر عالم سلزخدت لك كم زبوي تازبولو نتفلفل ماي زبانة نتيوزب نعم الله حق حدقة نتحق سنعة بناتها بقدرت كي سنة جبرة زقرب نقر اتمركم كبتصح كله نري زيابي تقرب رأيهم نتيوزب على حدقهم سي نتاتهم غيرهم رأيو تقرب وسبلوا أتشهم رعبلوا سمعان تقربوا مدر تقربي نعي حدقهم نفلفل ماي سناتهم زبانة حسب تحت غيرهم يفل قال الله سلازي أملاخ زبنا زلو ممرحي نسبي تزهبا زلو ممرحي نسبي زبو زلو ممرحي كابوس بلس ممرحي يلا كابوس بلس متكن يلا بون تغدنا تعملنايو بون مغاد انت أبنا شش تبلنايو كنا سمعت كقرمو مدروم كتقرم يا نقع حسبتات سرحنا زي ربحنا زي عقبلو نقر كنقبر كنبرينا سلامنا زي تحلو لسبات بيننا كنبر هنا لازم آمنت إحنا كم ساعة أملاخ سقنا اتحسب أملاخ تردينا ركب 70 سبيتن مجلسة كريستوس مسبح برزلو أهادو مخانو فليتنا بخبرن بفرحات أملاخن كم تأملاخ زأززو ويننا كنملالس نتممرحن متكرن قال أملاخ عشش كيبلنا تتنكرنا كت أبنا حزنا مس عالم كي تمساسلنا نتحق أملاخ كنكتلو كنحلو بفرحات كريستوس الزوزا كنكون إيو زقبانا زي قال أملاخ ينقرنا نتمتكب قال أملاخ كنقرنا خلو كم تي كريستوس رأس محبرو زخونة سبايكا رأس سبيتو إيو بس قال زي كم تي كريستوس رأس محبرو زخونة زبل كم تكريستوس والرئيس تاع محبر زقونه تباهيلو كترقم يكاد ابزقال زي زتقصل زبزحارك زي كريستوس زبل قالان رئيسي زبل قالان محبر زبل قال نرئ لنا ات كريستوس زبل نايغري قال انتي مالك مسيح قبو نعم الله أتي رئيسي يوزن لما كفالي زبل قال لعول بعد سلطان حلقة زبل تركو عنه أتي محبر زبل قال كافت إكليشيا زبل قال كريخ كاف كل التقال زبل السودما إك إن كلاو زبل كل التقال تمر إك مالت أبصر ما تكلمنا exit زبل دارينا
إك كاوي ماشي كاب إك زبني إكسيد ماشي إك مالت كاوشتي ندق موسى كاب حدا خلل نوصاي موسى كما كان تفريخا ندق موسى زبل تركو الله اتكلاو زبل دما مصوع مدهاي يملكت كلنتيو بحاجه مستسمره اكليشيا مالت تصويعم كاوشتي ندق زوصو تصويعم كاب حدا خلل نوصاي زوصو تصويعم كما كان تفريو ندق زوصو محبر بالكلنا وي اكليشيا بالكلنا كاب حدا نجر زكعزو تصويعم سناب كان زخدو كاب حدا منجستي سلمان منجست سيطان تصويعم لا منجست برهان لا منجست أملاح زاتو مالتي كاب حاتيا وتيوم نا صدقي زاتو كاب تعلم تمريصهم وتيوم نابني أملاح دنب زاتو سلازي كريستوس تدليفر تمدحاني تقبو نسو رئيس توم زوصو مخانو ينقرنا له قال الله لكريستوس رئيسي إلو نتا أكالو دما سقو إلو تسوي عواهم زلوت قال الله تدقاكمو نركبنا لذلك قال الله كنقرنا خلوها في إبيسون ترايف كل انتبوتا يسوس كريستوس رئيسي محبرو كم زمانه في إبيسون بعرف حالة تقصد إسرائيل كلتها نبزر لها تحت أجارو أكسو أبلع له كله رئيس من تكخون دما نتا محبر وفيه أبلع له كله رئيسي من تكخون نتا محبر وفيه نتا محبر كان السا سجاؤو يعني نتا محبر سجاؤو يلوه نسخة رئيسي كريستوس رئيسي مخالو يزار أبي فيسون رابعين عرفون نتاي بنالو بفقرنا حق الناس عفكم نفترض سيزخونه كريستوس حبيب لازم رئيسي مقالو كريستوس نحسو نسو قويتا نايتا محبرو نسو حلقة نايتا محبرو نسو لعل أبتا محبرو نسو جزائي أبتا محبرو كم زخونه إذن أدر النازل لاي كوليس أبكوليس تتحفون نسو نتسكاو دما رئيسي مالت نمحبر لازم نسو رئيسي يسوس نمحبر رئيسا كم زخونه إذا محبر كأنتاي كم زخانة سجو كم زخانة أكلو كم زخانة ينقرن أتشيلو أبتتقصي أنت بيبنا نسو مدحان سجاو خايو يلنا نسو مدحان سجاو خايو يلنا إذا مدحان سجاو تفل نسو رسي محبريو مسمله مدحان سجاو خايو إذا مدحان سجاو تفل نسبعي كتجلس توعبت نجار يكونت اتم مسسال حدار سبعي حدار اسمه خانو كريستوس نم أما حبره اسمه خانو نحونا مناصر حدنته إذن كربر بزعبازي نسل من حانسقاو زبل قال كم زي وسخ كنردو يدل أتي نسل من حانسقاو زبل حارق زتقلل أيكونن أتي من مسسال سلازي تأمم قد سبعين سبيتن سبعين سبيت مغانم كريستوس رتت سقا محبر مغانم زلو تمساسالنا كسع زي نسو مدحان سقا وغاي زبل حرك أي كتسلني منصر تمناصيرو قريبو زلو تمساسالنا أبتر اسمغان تراي تدرتل اتفقرن حاليوتن مكن خال سبعي كمتي نكريستوس تباهللو مدحاني تباهلو كسوع نسبعي أي غفر سبعي مدحاني أي كنا مسخول لقنا اتني كريستوس رئسو تي كريستوس رئسو مسواتي موت بجانة أحلفو هيبو مدحاني كخون زدرخو فقري مرآيات فقرن تحالوتن مكن خال سبعي نسبيت مخانو أزي قودي يسوس كريستوس فتصم حلاين فكارن كرابن تخالا خالن محبرو إذا أملاها ومرآي
እትሰብአይ ከገብሮ ዝግብኦ ሓልዮትን ሓለዋን ምክንኻልን ንሰበይቱ ዘርኢ ሓሊፉ ንስድራ ቤቱ ዘርኢ ነገር ስለዚ ክርስቶስ ርእሲ ማሕበሩ ከም ዝኾነ ሰብኣይ ከዓ ርእሲ ሰበይቱ እዩ ኣብቲ ናይ ቅድሚ መርዓ ዘሎ ካውንስሊንግ ትገብርኩም ሰባት ትዝክሩ እንትኾንኩም መጀመርያ ነታ ሰበይቲ ኣዝዩ ኣብቲ ውሽጣ ክስወጣ ዘለዎ ብርትዒ ክትኣምነሉ ዘለዋ ነገር ሰብኣይ ርእሲ ሰበይቲ ምዃኑ እዚ ክሳዕ ዘይተዋሕጠላ እዋን ብተሓዳራይ ትክእል ስለዚ ሰብኣይ ርእሲ ሰበይቱ እዩ ኣትና ንስቲ እዛ ቃል እዚኣ ፈቲኽን ክትረዕማ ብርትዒ ክትቅበሎ ክሳዕ ዘይተቐበልክኖ እቲ ሓዳራይ ስራሕ ኣይትዕል ኣምላኽ ልክዕ ክርስቶስ ኣብ ማሕበሩ ርእሲ ከም ዝኾነ ንዕኡ ኣመሳሲሉ ድማ ሰብኣይ ርእሲ ሰበይቲ እዩ ዕሚም ከይበልክን ከየመሳመስክን እታ ቃል ኣምላኽ ስለ ዝኾነት ትእዛዝ ኣምላኽ ስለ ዝኾነት ከምዛ መድሃኒት ውሕጥ ምባል ኣተድና እንተወሓጥክና ነታ ቤት ጥዑም ንቆልዑ ጥዑም ንሰብኣይ ጥዑም ንኩሉ ነገር ጥዑም እዩ ዝኸውን ኣምላኽ ይኸብር ቀፂልና ክንሪኦ ኢና እዚ ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ክቕፅል ከሎ ከምቲ እታ ማሕበር ንክርስቶስ እትእዘዞ ከምኡ ድማ ኣንስቲ ንሰብኡተን ብኩሉ ይተኣዘዝኦም ኢሉ ይምዕድ ወይ ይእዝዝ ኣብዚ እውን ሕጂ ከምቲ ዝብል ቃል ተቐሚጡ ንርኢ ኣለና ከምታ ቀዲምና ዝበልናዮ ንክልተ ነገራት ፊት ንፊት ኣመናፂሩ ተመሳሳልነቶም ንምግላጽ ዝጥቀመሉ ቃል ከምቲ ኣብዚ ፊት ንፊት ኣመናፂሩ ተመሳሳልነቶም ዝገልጾ ዘሎ ከምቲ ማሕበር ንክርስቶስ እትእዘዞ ኣንስቲ ድማ ከምኡ ንሰብኡተን ክእዘዛ እዩ ዝእዝዝ ዘሎ እቲ መዋቕራዊ ቦታ ማሕበር ቦታ ክርስቶስን ኣቐዲሙ ኣነፂሩ ገሊጹልና ማለት ክርስቶስ ርእሲ ማሕበሩ ከም ዝኾነ እታ ማሕበሩ ድማ ስጋኡ ከም ዝኾነት ገሊጹልና ኣብዚ ድማ ሕጂ እታ ማሕበር እትገብሮ ግብሪ እንታይ ከም ዝኾነ ይነግረና ኣሎ ንሱ ድማ ግብሪ ምእዛዝ እዩ ከምቲ ማሕበር እቲ ንክርስቶስ ዘለዋ ፍቕርን ኣኽብሮትን ፍቓድን ፍጻምን ንኡ ብምእዛዝን ትገልጾ ከምኡ ድማ ኣንስቲ ንሰብኡት ኪዳንን ክኽብርኦምን ክእዘዞምን እዩ ዝምዕድ ዘሎ ሐዋርያ ጳውሎስ ኣብዚ ብዕቱ ኣንስቲ ብኩሉ ንሰብኡተን ክእዘዛ እዩ ኣዚዙ ነቲ ኣገባብ ኣተኣዝዛ ከዓ ከምቲ እታ ማሕበር ንክርስቶስ እትእዘዞ ዘላ ኢሉ ገሊጽዎን እታ ማሕበር ኣብ ልዕሊ ክርስቶስ ርእሲ ክትከውን ኢልካ ብሕሳብ ኣዝዩ ዕሽለን እዩ መዓስ ማሕበር ርእሲ ክርስቶስ ክትከውን ይከኣል እታ ማሕበር ሓደ መዓልቲ እውን ርእሲ ክርስቶስ ክትከውን ኢላ ሓሲባ ኣይትፈልጥን እታ ማሕበር ስጉያ ክርስቶስ ከዓ ርእሲ ስለዚ ኩሉ ግዜ እቲ መዋቕራዊ ኣቀማምጣ ናይ ኣምላኽ ኣብ ሓዳር ከምቲ ክርስቶስ ርእሲ ማሕበሩ ምዃኑ ዘይልወጥ ዘላለማዊ ዘመን ኣይንውጦ ካልቸር ኣይንውጦ ወለዶ ኣይንውጦ ክርስቶስ ርእሲ ማሕበሩ እዩ ፊሎሶፊ ኣይንውጦ ስልጣነ ምዕባለ ኣይንውጦ ቴክኖሎጂ ኣይንውጦ ክርስቶስ ርእሲ ማሕበሩ ምዃኑ ሎም ኣይንወጥ ጽባሕ ኣይንወጥ ሓይልታት ልዕል ዝበሉ ኣይንውጥዎ ትሕት ዝበሉ ሓይልታት ኣይንውጥዎን እዩ ክርስቶስ ርእሲ ማሕበሩ እዩ ከምቲ ክርስቶስ ርእሲ ማሕበሩ ዝኾነ ሰብኣይ ድማ ዘይንወጥ ሕጊ ገይሩ እግዚኣብሔር ኣቆይምዎ እዩ ሰብኣይ ርእሲ ሰበይቲ ስለዚ ሰብኣይ ርእሲ ሰበይቱ ዘይምዃን እንድሕር ክኸውን ኮይኑ
ዓለም ከም ብሓድሽ ክጅመር ኣለዎ እሞ ሔዋን መጀመርያ ትፍጠር ካብ መሰንገለ ሔዋን ጋር ኣዳም ክፍጠር ኣለዎ ማለት ክገላበጥ ሽዑ ርእሱ ትኸውን ሰበይቲ ግና ዘይከኣል ዘይከውን እቲ ኣምላኽ ዘቆሞ ሕጊ ሰሚርና ነቲ ኣምላኽ ዝደንገጎ ሕጊ ክንቅበሎ እዩ ዘለና ነቲ ኣገባባት ተኣዛኻ ከምቲ እታ ማሕበር ንክርስቶስ ትእዘዞ ዘላ ኢሉ ገሊፅዎ ኣሎ እታ ማሕበር ኣብ ልዕሊ ክርስቶስ ርእሲ ክትከውን ኢልካ ብሕሳብ ኣዝዩ ዕሽነት እዩ ምእዛዝ ማለት ግና ዝተሓትካ ምዃን ማለት ኣይኮነን ኣንስቲ ንሰብኡተን ክእዘዝኦም ከለዋስ እቶም ሰብኡት ርእሲ ኣንስቶም ክኾኑ ስርዓት ኣምላኽ ምዃኑ ምፍላጠን እዩ እቲ ስርዓት ኣምላኽ ሰብኣይ ርእሲ ከም ዝኾነ ሰሪሕዎ ስለ ዘሎስ ኣምላኽ ዝበልካዮ ተረዲእንን ተቐቢለዮን ኣለኹ ኢለን ፈሊጠን ኣምላኽ ዝሰርሖ ምዃኑ ፈሊጠን ምፍላጠን ነቲ ስርዓት ኣምላኽ ከኽብር ኣኽቢረን ምምልላሰን ደኣዩ እምበር ካልእ ኣይኮነን ከምኡውን ነቲ ኣምላኽ ዝሰርሖ ስርዓት ሰብኣይን ሰበይትን ቃል ኪዳን ምስዓብ ከዓ ንእግዚኣብሔር ባህ ዘብሎን ዘኽብሮን ምዃኑ ርግፅ ኣብ ርእሲ እዚ ድማ ሰብኣይ ርእሲ ምዃኑ ሰበይቲ እንተዳ ፈሊጣ ሰበይቲ ድማ ኣካል ሰብኣያ ምዃና እንድሕር ፈሊጣ ነግረኩም እዚ ነገር እዚ ኣምላኽ ዝበሎ ሕጊ እዚ ኣምላኽ ዝሰርሖ ስርዓት ኣብ ቤትና እንተሎ እንታይ ከም ዝኸውን ክነግረኩም ኣምልኾ ዝፈልጥን ሕጉስን ብኩሉ ህዱእን ርጉእን ጭኑዕን ስድራ ቤት ክህልወካ የኽእል እዩ ሰብኣይ በትኡ ክሳዕ ዘይሓዘ ሰበይቲ ቦታ ክሳዕ ዘይሓዘ ከም ትኻል ኣምላኽ ርጉእ ቤት የለን ኣምልኾ ዝፈልጥ ቤት የለን ጭኑዕ ቤት የለን ጭኑዕ ቤት ዝህሉ ከም ሕጊ ኣምላኽ ምስ ትኸውን ከም ፍቓድ ኣምላኽ ምስ ትኸውን ከም ቃል ኣምላኽ ምስ ትኸውን ጥራሕ ኣታ ቤት ፅንዕቲ ትኸውን እዚ ክገላበጥ ከሎ ኣብታ ቤት ማዕበል ኣሎ ተርኔዶ እውን ይመፅእ ኣዝዩ ዘሸግር ኩነታት ይኸውን ኣብ መንጎ ሰብኣይን ሰበይቲ ቆልዑ ይሳቐዩ ሰብኣይ ይሳቐ ሰበይቲ ትሳቐ ሕጊ ኣምላኽን ስርዓት ኣምላኽን ብትኽክል ክኸውን ከሎ ኣብቲ ቤት ግን ኣብቲ ቤት ኣምልኾ ኣሎ ኣምልኾ ዝፈልጥ ቤተሰብ ሕጉስ ቤተሰብ ብኩሉ ህዱእን ርጉእን ጭኑዕን ስድራ ቤት ክህልወካ የኽእል እዩ እዚ እቲ ምኽሪ ኣምላኽ እዩ ኣምላኽ ዝኣመሞን ዝመኸሮን ምኽሪ ኣምላኽ እዩ ምኽሪ ሰብ ኣይኮነን ፈላጣት ተጣቢቦም ዝመሃዝዎ ዝሰንዕዎ ምኽሪ ይኮነን ኣምላኽ ዝሰርዖ ኣምላኽ ዘቆሞ ምኽሪ ኣምላኽ ኣብ ስርዓት ስድራ ቤት ድማ ምኽሪ ኣምላኽ ከም ዝኾነ ፈሊጥና ነቲ እግዚኣብሔር ሰብኣይን ሰበይትን ክኾንዎ ኣሚሙ ዝሰርሖ መደብ ብምልኣት ኣብኦም ክፍፀም እምበር ንሰብኣይ ልዕል ኣቢሉ ንሰበይቲ ክፀቅጥ ወይ ሰበይቲ ልዕል ኣቢሉ ንሰብኣይ ክፀቅጥ ኣይኮነን እቲ እማማ ኣምላኽ እዚ እፁብ ምኽሪ ኣምላኽ ኩልኻትኩም እፁብ ምኽሪ ኣምላኽ እፁብ እፁብ ፈሊጥኩም ዘለኹም እፁብ ዝብል ቃል እፁብ ምኽሪ ኣምላኽ ኩላናስ እፁብ ምኽሪ ኣምላኽ ንብል ቃል ከዓ ክትመሃሩ ከለኹም ትግርኛ ኣይትፈልጡ እፁብ ማለት ገሚትካ ሓሲብካ ክትፈልጦ ዘይትኽእል ዘደንቕ ዘገርም እፁብ ድንቂ እፁብ ምኽሪ ኣምላኽ ማለት ብኻልእ ተሰኒዑ ክመፅእ ዘይክእል ዘገርም ዘደንቕ ምኽሪ ኣምላኽ እቲ ዘገርም ምኽሪ ኣምላኽ ሰብኣይ ርእሲ ሰበይቲ ምዃኑ እታ ሰበይቲ ከዓ ስጉሙ ሰብኣይ ርእሲ ሰበይቲ ከም ዝኾነ ሰበይቲ ድማኒ ብኩሉ ክትእዘዞ እግዚኣብሔር ዝሰርሖ ምኽሪ እፁብ ምኽሪ ኣምላኽ እዩ እፁብ ምኽሪ ኣምላኽ ነቲ ብጥቓኹም ዘሎ እዚ እፁብ ምኽሪ ኣምላኽ ይበሉ ናብባት ከይዳ ስለዚ እፁብ ምኽሪ ኣምላኽ ዘደንቕ ምኽሪ ኣምላኽ ዘገርም ምኽሪ ኣምላኽ እዩ ኣብ ዓለም ምስከትኩም እዚ እንታይ ኢልኩሞ
كسحقهم وقالهم سواء سبيتي تبقهم سبيت أكاري سبيت أزو زي باي أنت لا تعلم كن سحق خلينا لو من موديل غير عالم تريوني هوليوود ستاندرد أوي مثلا كم يجي كان زمان تنبر هذا بعد تغيير ولا كل بعد كسحقهم من وقت مهم كل بعد تعال سبيتي تغير زنعته علم السقاف دس ولا مغير شو بقول النفس انت منفس يع يفالكان حدك ስለዚህ እጹብ ዝኾነ ድንቅ ዝኾነ መዘና ዘይብሉ ንሓዳር ዘጥዕም ንሓዳር ዘጸብጥ ኣምልኾ ዘለዎ ሓዳር ጽኑዕ ሓዳር ሰላም ዘለዎ ሓዳር ኩሉ ዝገብር መምርሒ ናይ ኣምላኽ ንሱ ሒዝና እንተኸድና ጥዑም ሓዳር ጥዑያት ቆልዑ ነፍሶም ጥዑይ መንፈሶም ጥዑይ ቆልዑ ኣእምሮኦም ጥዑይ ዝኾነ ቆልዑ ከልዕቢ ንኽእል ስለዚ እግዚኣብሔር ንቤቱ ንደቁ ንህዝቡ ዝሰርሖ ኣሰራርዓ ናይ ሓዳር ንሱ ስለ ዝኾነ እታ ማሕበሩ ከዓ ነቲ ንሱ ዝሰርሖ ዝሃባ ሕጊ ኣሜን ክትብል ይግባእ ኣትና ንስቲ ሕጂ ኣሜን በላ ሰብኣይ ርእሲ ሰበይቱ እዩ ካብ ኣንስቲ ኣሜን ዶስ ኣሜን ኣስኸልከ ሰብኣይ ርእሲ ሰበይቱ እዩ ኣሜን ነቲ ቃል ኣምላኽ ኢና ክንሰምዕ ዝግባአና እዚ ቃል ኣምላኽ ዝነግረና ኣብ ውሽጥና ኣቲና ከምቲ ቃል ኣምላኽ ክንከውን እዚ እጹብ ድንቂ ዝኾነ ምኽሪ ኣምላኽ እዩ አሜን ስለዚህ ሰባት ለዚህ እጹብ ምኽሪ ኣምላኽ እዚ ድማ እቶም ሰብኡትን ኣንስትን ቃል ኪዳን መንፈስ ቅዱስ መሊእዎም ክመላለሱ ከለዉ ጥራይ ኣብ ግብሪ ከውዕልዎ ዝኾኑ መንፈስ ክጎድል ከሎ ንምግባር እውን ዓቐብ እዩ ዝኸውን ስለዚ ሐዋርያ ጳውሎስ ኣቐድም ኣቢሉ ክነግረና ከሎ እንታይ ኢሉና ወይኒ ኣይትስከሩ መንፈስ ግና ከምቲ ወይኒ ንሰብ ተቋፃፂሩ ዝቆፃፀሮ ናብትን ዘብሎ ንስኻትኩም ግን ወይኒ ዘይኮነስ እንታይ ዳ بحيل منفس قدس تمليكم بمنفس قدس تجازيكم بحيل منفس قدس نيوتكم تقاطعات يروه نتسعد أملاك نمجبار تقولوا يوم أنتنا منفس أملاك زي تقاطعات صورة بسكا وين من سعري نمجبار وذا شكر كخوف يخرب أملاك مسكين ثلاثة كسر عبزي تنسلس تقص عسران كنت عسران سلس عسران 4 أتنا يسوي تحالفنا مئزاز بخاري يزنكر دحريو كاب تقص عسران حمشتن جميرنا انترينا يغا حالفنا تسبعي نسبيتو أتم صوت ننستخم أفكروا زبل قال إزال لازم أبو أفكر بحلاف أبزت أتوقفني وخنياتو أبتزبت كم جميرنا غا نتوصل أشوفه زبلكت تأزاز كندريو تاتقص قلم ببع تقص عسران حمشتن زلو سلستيو تقصي كم تكريستوس محبور زفكرا أتم صوت أنستهم أفكروا كريستوس بقالو غيرو محصاب ماي أسريا من تقدسا رسحات ويس بتار ويس قالنا زمست زي بالله بزي من كبن قدستن كبرتن محبر غيرو نو من تخوم مايلو رؤسو بجاء هذا أبزن سلسلة تقصيات كقدامك سلسلة تقصي ننستيز بالكذا سلسلة أتنا نستجزي وسيد كن سلسلة تقصي تقاك يمكن أن بفعل مشات أنت كمان إزوزات تكون النعال نزل سلسلة تقصيات ترى دقاق يمكن تمليف تماسو قدام ما مشات نزل سلسلة تقصي كاب تقصي عسران حمشتن سقع عسران شو حتى
ደጋግምኩም እንተቢኩም እጹብ ድንቅ ዝኾነ ትእዛዝ አምላኽ ኣብ ህይወትኩም ክርአ እዩ ማለት እዩ አምላኽ መስገን ስለዚ ኣዝዩ ዘገርም እዩ እቲ ናይ ሰብኡት ፍቕሪ ዝብል ኣብ ዝመጽእ ዘሎ ሰንበት ጽቡቕ ጌርና ክንሪኦ ኢና ሓደ ዛንታ ግን ዝረኣኹ ኣብ እንታይ ከም ዝኾነ ሰብቲ ነጊርኒ ዋላ ቢበየኒ ሓንቲ ሰበይቲ መንእሰይ ጓል ዕውርቲ ነይራ ዕውርቲ ምስ ነበረ ሓደ ሰብኣይ ብጣዕሚ ፈትይዋ ሓደ መንእሰይ ተሓር ምስ ፈተዋ ኮምፕሌን ክትገብር ሰሚዕዋ ማለት እዩ ክትመሳሰል ከላ ከተስተማስል ከላ ሰሚዕዋ ዓይነት ተዝህልወኒ እሱ ኸ ኣይነግራ ብርሃን ፊዮሪ ባባ ይብላ ዓይን ሞዘ ይብለየ ዓይነት ተዝህልወኒ ትብል ኣዝዩ ስለ ዝፈተዋ ኣብ ሓኪም ከይዶም ዓይኒ ትራንስፕላንት ክኸውን ይኽእል እዩ ምስ በሉ እዘን ክልቲአን ዓይኑ ኣውፅኡ ኣብ ሓኪም ከይዱ በጃኹ ነዛ ሰበይቲ እዚኣ ነዛ ጓል እዚኣ እዘን ዓይነ ሃብዋ ኢሉ ዓይኑ ኣውፅኡ ክልቲአን ዓይኑ ነታ ዝፈትዋ ጓል ሂብዋ እግር ምስ ሃባ ክትርኢ ምስ ጀመረት ዋይ እዚ ኸ መዳይ ዕቡር ኢላታ ነታ ዓይኑ ዝሃባ ማለት ሽዕቦ ሰባት እቲ ዓይኑ ዝሃበኪ እኮ ንሱ እዘን ትርእለን ዘለኻ ዓይኒ ዝሃበኪ ንሱ ኣብታ ሰዓት እያ ጀሚራ ኣነ ንኣኻ ነብር ክትኮኖ ዝደለኻ ክወስደካ ክትሰምዖ ዝደለኻ ክስምዓካ ኩሉ ግዜ ምሳኻ ክኸውን ከኽብረካ ኢላ ቃልዓት እያ ትብሉ ይበሃል ኣብዚ ናይ ሰብኣይ ምፍቃር ምስ መጻና ኣዝዩ ዘደንቕ ዕጹብ ዝኾነ ትእዛዝ እዩ ዝእዝዝ ንሰብኡት በጃ ንስትኹም ክሳዕ ትሓልፉስ ነንስትኹም ኣፍቅርወን ኢሉ ዝእዝዝ እቲ ፍቕሪ ከዓ ከምቲ ንሰብኣይ ንክርስቶስ ርእስ ማሕበሩ ምኳኑ ኣመሳሲሉ ዝበለ ሰብኣይ ንሰበይቱ ከፍቅራ ክዛረብ ከሎ ከዓ ከምቲ ክርስቶስ ንማሕበሩ ዘፍቀራ ስኒኣውን ህይወቱ በጃ ዘሕለፈ ከምኡ ዓይነት ፍቕሪ ብኡ ሰፊርኩም ብኡ ዓቂብኩም ብኡ ልክዕ ጌርኩም ከምቲ ክርስቶስ ዘፍቀሮ ጌርኩም ንስኻትኩም ከዓ ንስትኹም እንታይ ግበርዎ ኣፍቅርወን ስለዚ ዘገርም ነገር ትማሊ ክፅንዕ ከለኹ ብዛዕባ ፍቕሪ ኣምላኽ እቲ ፍቕሪ ክርስቶስ ክሓስብ ከለኹ ኣዒንተይ ካብ ንብዓት ክኽልክሎ ኣይከኣልኩም ዘገርም ፍቕሪ እዩ ፍቕሪ ኣምላኽ ዘደንቕ ፍቕሪ ንሕና ገና ሓጣን ከለና ንሕና ዓመፀኛታት ከለና ምእንታና ዝሞተ ወዲ ኣምላኽ የሱስ ክርስቶስ ምእንቲ ከኽብረና ክብረቱ ዝሓደገ እዩ ዓማፂ ዘይኮነ ጻድቕ ክንሱስ ንሕና ዓመፅቲ ካብ ዓመፅ ምእንቲ ክንከውን ክመፅእ ኢሉስ ዓመፀኛ ዝኾነ ኣብ ገፁ ጡፍ ተባህለሉ ተፀፍዐ ንሕና ምእንቲ ከይንፅፋዕ ርእሱ ኣሕሊፉ ዝሃብ ወዲ ኣምላኽ የሱስ ክርስቶስ ዘገርም ፍቕሪ ዘደንቕ ፍቕሪ ቃላት ቋንቋ ሰብ ክገልጾ ዘይክእል ፍቕሪ ኣምላኽ ብየሱስ ክርስቶስ ተገልጸ ኣዝዩ ዓብዪ ፍቕሪ ሰብ ምእንቲ ፈታዊ ይመውት ይኸውን ምእንቲ ፈታዊ ከምዚ ክንብሎ ዝፀናሕና ዛንታ ህይወቱ ክሕልፍ ይኽእል ይኸውን ምእንቲ ጸላኢ ህይወቱ ዘሕልፍ ግና የለን ኣምላኽ ግና ንሕና ጸላእቲ ኮለና ሞት ወዱ ገይሩ ምስኡ ምስ ርእሱ ከመይ ከም ዝዓረኸና እቲ ቃል ኣምላኽ ይነግረና ዘገርም ፍቕሪ ኣቱም ሰው እቲ ፍቕርኹ ደረት ዘይብሉ ፍቕሪ መለክዕ ዘይብሉ ፍቕሪ ናይ ክርስቶስ ፍቕሪ አንኮንዲሽናል ዝኾነ ኩነታት ዘይውስኖ ሕማቕ ሰበይቲ ስንፍና ሰበይቲ ብርታዕ ሰበይቲ ብዘይገድስ መስዋዕቲ ጌራ በጃ ሰዓት ትሕልፉ ህይወትኩም እቲ ቃል ኣምላኽ ዝእዝዞ ንስትኹም ከተፍቅሩ ህይወትኩም ክሳዕ ትሕልፉ ከምቲ ክርስቶስ ዘፍቅሮ ጌርኩም ኣንስትኹም ከተፍቅሩ እግዚኣብሔር ዝኣዘዙ ትእዛዝ እዚ ከዓ እፁብ ምኽሪ ኣምላኽ እዩ ስለዚ ክልተ ነገር የተዛሪቡ ልተቃል ተኣዘዙ ኣፍቅሩ ኣዘዛ ኣፍቀረ
ስለዚህ ትብስራን ሓደ ብፍርሃት ክርስቶስ ንዓድሕድኩም እዙዛት ኩኑ ዝብል ቃል ተግባራዊ ዝኾኑ ኣብ ሓደ ሰበይቲ ንፍርሃት ክርስቶስ እዙዝ ትኽትከውን ትኽእል መዓስያን ሰብኣያ ርእሲ ምዃኑ ፈሊታ ኣብ ትሕቲ ኢላ ክትእዘዞ ኸላ ብፍርሃት ክርስቶስ ንትእዛዝ ኣምላኽ ትገብሮ ከም ዘላ እዩ ሰብኣይ ድማ ነቲ ናይ ክርስቶስ ምሳሌ ወሲዱ ንሰበይቱ ከፍቅራ ከሎ ብፍርሃት ክርስቶስ ንኣምላኽ ይእዘዞ ከም ዘሎ ዘርኢ ስርዓት እዩ እዚ ኣምላኽ ንውሽጥና ተዛሪብዎ ኣሎ ከምቲ ኣምላኽ ዝበለና ክንከውን ከዓ እግዚአብሔር ጸጋ ይሃበና እዚ ጥዑም ሓዳር ክህሉ ኣምላኽ ዝሰፈኖ ሓዳር ክህሉ ኣብ ነፍሲ ወከፍ ፍቓድ እግዚአብሔር ክብርና ኣምላኽ ይኹን እንጽልይና ኩላና ተሲና ሓንቲ መዝሙር ከዓ